بسم اللہ الرحمن الرحیم. السلام علیکم دوستو. دوستو میں عمران اسلم ولایت، تسی دیکھ رہے ہو اپنا مویشی منڈی ٹی وی. دوستو اج تہاڈے واسطے ایک گاں دی ویڈیو لے کے آئے ہاں، اودی مکمل چوائی دی ویڈیو، اودی سونے دی ویڈیو، کچھ تصویراں گاں دیاں سونے دیاں چوائی دے ٹائم دیاں، تے انشاءاللہ تہانوں گاں دی مکمل ڈیٹیل وی دساں دے. اس تو پہلے دوستو اپنے چینل نو سبسکرائب کر لو جڑے دوست نویں ہو، تاکہ تہاڈے تک مزید ویڈیوز پہنچدیاں رہن، تصویراں بھی پہنچدیاں رہن. باقی انشاءاللہ اللہ پاک خیر کرے تو دوستو ناراض نہ ہویا کرو، ناراضگی کسی بھی مسئلے کا کوئی حل نہیں. انشاءاللہ اپنی پوری کوشش ہے دوستو. حاجی صاحب تھوڑے جے وڈیرے نے، اس کو علاوہ عید دی 10 چھٹیاں سن دوستو، بینک بند سن، پیمنٹ دا بڑا مسئلہ سی، منڈیاں یہ وہ پورا نظام دوستو درم برم سی، گڈیاں ساریاں منڈیاں سن، کیونکہ اس سیزن سی قربانی دا، چھوٹی عید ہور ہوندی ہے وڈی عید، تے ساری گڈیاں جڑیاں نے او انہاں دا سیزن ہوندا گڈیاں والیاں دا. اسی کسے نوں دوستو پابند نہیں کردے، او ساڈے ملازم نہیں نے، انہاں دی اپنیاں گڈیاں نے، او کسے دے گڈیاں دے کسے دے ملازم، انہاں دی دکھ کسے دی وی اسی روزی دی روک کے اسی خوش نہیں ہاں. کسی کا کام چلتا ہے سانو خوشی، اللہ پاک انہوں کا ہور چلائے، ٹھیک ہے دوستو. تو یہ وجہ سی کافی دن ہو گئے نے ویڈیو نہیں لیا سکے، مال اتنا نہیں لیا سکے، کچھ مال آیا ہے چلا گیا، ویڈیو نہیں اپلوڈ کر سکے. اسی بھی کچھ جیویں نظام چلتا رہا جی، اور جیویں چلایا اپنا چلا رہے سن، کیونکہ دوستو پیمنٹاں دا ہوندا ہے کہ بینکاں دے ذریعے زیادہ تر ہوندیاں نے. کچھ دوست جڑے پرانے ہو جاندے نے، کسٹمر پرانے ہو جاندے نے ٹرسٹ والے، پھر وہ پیمنٹ جا کے انہوں کے گھروں بھی لے لینا، لیکن بہت گھٹ ہوندا ہے دوستو. ہوں میں اس گاں تے آ جاں، اے گاں دوستو برائے فروخت، ٹھیک ہے. دوجا یا تیسرا سوا سوئی گاں، کنفرم نہیں دوستو، دوجا یا تیجا نے گاں. تے ماشاء اللہ گاں ساڈے کو تقریباً ہفتے تو زیادہ ہو گیا ساڈے کول ہی ہے، گاں ساڈے کول آئی ہے، ساڈے کول گاں سوئی ہے، گاں جیر سے بالکل ماشاء اللہ صاف ستھری جیر سٹی گاں نے، آرام نال سوئی ہے. ویڈیو سونے دی میں اپلوڈ کیتی ہے، اینڈ تے لا دیتی ویڈیو دوستو. گاں دی چوائی دیکھ لو، گاں دے تار دیکھ لو، تھن دیکھ لو، مجھ ہر تھانے گاں دا پاور والا تھانے. تے باقی گلاں لوڑ ہی کو نہیں تہاڈے سامنے دوستو، چیز مقول جی قیمت ہے دوستو. وچھا گاں نے دتے ہے سائیوال تے جرسی کراس گائیں سنگھ ہیں گاں دے، تھن چنگا گاں دا لباس وغیرہ تہاڈے سامنے میں، ٹھیک ہے. تو قد بہت وہ تے سامنے دیکھ لو، ماشاء اللہ صحت مند تندرست جانور ہے. گوال واسطے کسی لینی ہوئے تو بھی ٹھیک ہے، گھر واسطے لینی ہوئے تو بھی ٹھیک ہے دوستو. اس ٹائم گاں کو تقریباً ماشاء اللہ کافی دودھ ہے، ٹھیک ہے. علی تازی گاں سوئی زیادہ سے زیادہ 3-4 دن ہو گئے ہوں گاں نو سوئی نو. تو باقی اللہ پاک خیر کرے دوستو. گاں کی چھوٹی جی مختصر جی قیمت ہے 1,65,000. جڑے دوست نو سمجھ آتی ہوئے وہ رابطہ کر سکتا ہے، پیار محبت ہو جائے گا، ٹھیک ہے. میرے نال بھی رابطہ کر سکتے ہو، تسی حاجی صاحب نال بھی رابطہ کر سکتے ہو، ڈسکرپشن ہی دوستوں نمبر دیتے ہوں دینے. میں اتھے بھی بول دینا 0-341-692-32-05، 0-300-896-3690 دوستو. انہاں تے واٹس ایپ ایمو بنے ہیں دوستو. عید وغیرہ سی، میں پوری کوشش کرتا رہا جنہ جنہ دوستوں میں ری پلے کر سکتا میں کرتا رہا وا. تو باقی ان شاء اللہ اج ساری ڈیوٹی سٹارٹ سی، اج ڈیوٹی تے گئے سا. تو جڑے دوست اور بھی نے سعودیہ نے باہر نے، انہوں بھی ڈیوٹیاں سٹارٹ ہو گئی ہونیاں نے. تو ماشاء اللہ گاؤں کو دوستو اس ٹائم کھلا ڈولا تقریباً میرے حساب 12 کلو تو زیادہ دودھ ہوئے گا دو ٹائم کا، ٹھیک ہے. 1,65,000 گاں کی قیمت ہے. گاں تھلے وچھا ہے، سازی گاں سوئی ہے، ماشاء اللہ صحت مند موٹی گاں ہے، تندرست جانور ہے. تو ماشاء اللہ جی گوال واسطے بھی کامیاب ہے گاں، گرمی سردی برداشت کرن والی گاں ہے، ساؤ سیل جانور ہے. تو باقی گلیں تو سامنے نے، کسی دوست نو وارا ہوئے، کسی دی سمجھ جاندی ہوئے، کسی دا کام چلاندی ہوئے دوستو اے چیز جے. تو جے تے اچھی لگے تو رابطہ کر لینا ہے، واٹس ایپ تے کر لو، ایمو تے کر لو، حاجی صاحب نہ کر لو، جویں بھی جنوں پسند ہوئے روک لان دے، ٹھیک ہے. جہاں جیتے گئے تو اتنے پہنچا بھی دیا دے. تو باقی اللہ پاک خیر کرے تو دوستو خوش رہیا کرو، جیندے وستے رہو، دعاؤں یاد رکھو، اپنا خیال رکھو دوستو. انشاءاللہ اپنی پوری کوشش ہے دوستو. تو باقی اللہ پاک بہتر کرے گا تہاڈے واسطے بھی ساڈے واسطے بھی. تو اتنے جو کہ ہے دوستو، مال دوستو لینا ہوئے تو منڈیاں بھریاں پہ نے، فارم بھرے پے نے، ہر بندہ جانور بیچتا، لیکن جانور اصا لیا ہے جڑا ساڈے تہاڈے مطلب دا ہے یا کام والا ہے. کوشش کری دی اچھا جانور لیا بھی ہے، 2,000 گھٹ لے کے آئیے،
ਨਹੀਂ ਤਾਂ ਜਾਨਵਰ ਦਿਹਾੜੇ ਜੇ 1 ਲੱਖ ਡੰਗਰ ਇਕੱਠਾ ਕਰਨਾ ਹੋਵੇ ਤਾਂ ਵੀ ਦੋਸਤੋ ਕਰ ਲਈਦਾ। ਉਸ ਤੋਂ ਬਾਅਦ ਪੇਮੈਂਟ ਦਾ ਹੁੰਦਾ, ਗੱਡੀਆਂ ਦਾ ਹੁੰਦਾ, ਹਰ ਚੀਜ਼ ਨੂੰ ਦੋਸਤੋ ਅਸੀਂ ਮੱਦੇਨਜ਼ਰ ਰੱਖ ਕੇ ਕਰਨਾ। ਹਾਜੀ ਹੋਰੀ ਨੇ ਇਤਨੀ ਉਹਨਾਂ ਦੀ ਜਾਨ ਨਹੀਂ, ਇਤਨੀ ਸਿਹਤ ਨਹੀਂ, ਉਹ ਜਿੰਨਾ ਕੁ ਕਰ ਸਕਦੇ ਪਏ ਨੇ ਕਰਦੇ ਪਏ ਨੇ। ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਗਾਂ ਸੁਭਾਅ ਨਾਲ ਲੈ ਦੋਸਤੋ, ਫਿਰ ਡੰਗਰ ਤਾਜ਼ਾ ਜਦੋਂ ਸੋਇਆ ਹੁੰਦਾ ਡੰਗਰ ਥੋੜ੍ਹਾ ਜਿਹਾ ਦੋਸਤੋ ਡਾਊਨ ਹੋ ਜਾਂਦਾ, ਅਤੇ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਗਾਂ ਬਹੁਤ ਮੋਟੀ ਤਾਜ਼ੀ ਗਾਂ ਹੈ, ਬਹੁਤ ਮੋਟੀ। ਹੋਰ ਕੁਝ ਦਿਨਾਂ ਤਾਈਂ ਹੋਰ ਫਿੱਟ ਹੋ ਜਾਂਦੀ, ਜਿਵੇਂ ਜਿਵੇਂ ਮਹੀਨਾ ਡੇਢ ਤੋਂ ਬਾਅਦ ਦੋਸਤੋ ਡੰਗਰ ਆਪਣੀ ਸਿਹਤ ਫਿਰ ਉਹ ਫੜ ਲੈਂਦਾ, ਵੱਖੀਆਂ ਭਰ ਲੈਂਦਾ, ਪੁੱਠੇ ਭਰ ਲੈਂਦਾ। ਅਤੇ ਬਾਕੀ ਅੱਲਾ ਪਾਕ ਖੈਰ ਕਰੇ ਤਾਂ ਦੋਸਤੋ, ਉਮੀਦ ਹੈ ਤੁਸੀਂ ਵੀ ਖੈਰੀਅਤ ਨਾਲ ਹੋਵੋ, ਅਤੇ ਵੀਡੀਓ ਲਾਈਕ ਕਰ ਦਿਆ ਕਰੋ ਯਾਰ, ਬਹੁਤ ਆਖੀਦਾ ਤੁਹਾਨੂੰ, ਮੇਰ ਬਹੁਤ ਮਿਹਰਬਾਨੀ ਤੁਹਾਡੀ, ਬਹੁਤ ਮਿਹਰਬਾਨੀ, ਰਿਕੁਐਸਟ ਸਮਝ ਲਓ। ਅਤੇ ਕਾਫੀ ਦੋਸਤਾਂ ਦਾ ਬਹੁਤ ਕਾਲਾਂ ਆਈਆਂ, ਮੈਸੇਜ ਆਏ ਇਮਰਾਨ ਭਾਈ ਵੀਡੀਓ ਨਹੀਂ ਆ ਰਹੀ, ਉਹਦੀ ਵਜ੍ਹਾ ਮੈਂ ਅੱਗੇ ਵੀ ਦੱਸੀ ਦੋਸਤੋ, ਈਦ ਸੀ, ਉਸ ਤੋਂ ਬਾਅਦ ਕੁਰਬਾਨੀ ਵਾਲੀ ਈਦ ਸੀ, ਗੱਡੀਆਂ ਦਾ, ਬੈਂਕਾਂ ਦਾ, ਪੇਮੈਂਟਾਂ ਦਾ ਕਾਫੀ ਮਸਲੇ ਮਸਾਇਲ ਸਨ, 1-2 ਘਰਾਂ ਨੂੰ ਹੋਰ ਮਾਲ ਦਿੱਤਿਆ ਸੀ, ਪੇਮੈਂਟ ਨਹੀਂ ਸੀ ਆਈ, ਈਦ ਤੋਂ ਪਹਿਲੇ ਤਾਂ ਮਾਲ ਕੁਝ ਵੇਚੇ ਆ, ਉਹ ਵੀ ਸਾਡੇ ਕੋਲ ਖੜ੍ਹਾ, ਕੁਝ ਗਏ ਆ, ਉਹ ਵੀ ਪੇਮੈਂਟਾਂ ਰਹਿੰਦੀਆਂ ਨੇ, ਹਿਸਾਬ ਕਿਤਾਬ, ਯਾਨੀ ਕਿ ਸਾਰਾ ਨਾ ਧਰਮ ਭਰਮ ਹੋਇਆ ਪਿਆ ਸੀ। ਬਾਕੀ ਠੀਕ ਹੈ, ਅਲਹਮਦੁਲਿਲਾ, ਅੱਲਾ ਮਾਫ਼ ਕਰੇ ਸਖਤੀ ਤੋਂ, ਮੁਸੀਬਤ ਤੋਂ, ਪਰੇਸ਼ਾਨੀਆਂ ਤੋਂ, ਅਤੇ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਸਭ ਠੀਕ ਹੈ ਦੋਸਤੋ। ਅਗਾਂਹ ਦੀ ਦੋਸਤੋ ਸੋਹਣੇ ਦੀ ਟਾਈਮ ਦੀ ਵੀਡੀਓ ਹੋਈ, ਇਹ ਹੀ ਮੈਂ ਕਿਹਾ ਚਲੋ ਨਾਲ ਲਾ ਦਾ ਦੋਸਤ ਦੇਖ ਲੈਣ ਦੇ, ਅਤੇ ਬਾਕੀ ਅੱਲਾ ਪਾਕ ਖੈਰ ਕਰੇ ਦੋਸਤੋ। ਸਾਡੇ ਕੋਲ ਹੀ ਗਾਂ ਸੂਈ ਸਾਡੇ ਡੇਰੇ 'ਤੇ, ਸਾਡੇ ਫਾਰਮ 'ਤੇ ਅਸਾਂ ਗਾਂ ਵਕਤੀ ਲੈ ਕੇ ਆਏ ਸਨ ਦੋਸਤੋ, ਅਤੇ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਤੁਹਾਡੇ ਸਾਹਮਣੇ ਮੈਂ ਬਾਕੀ ਸਾਰੀ ਗੱਲ ਪਹਿਲੇ ਜੀ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਦੱਸੀ ਹੈ, ਕੀਮਤ ਵੀ ਦੱਸ ਦਿੱਤੀ ਹੈ, 1,65,000 ਦੀ ਕੀਮਤ ਹੈ, ਨਾਲ ਇਹਦੇ ਬੱਚਾ ਹੈ, ਤਾਜ਼ੀ ਸੂਈ ਹੈ ਗਾਂ, ਥਣ ਗਾਂ ਕੋਲ ਚੰਗਾ ਪਾਵਰ ਵਾਲਾ ਥਣ ਹੈ, ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਚੁਆਈ ਗਾਂ ਦੀ ਸੋਹਣੀ ਹੈ, ਪੂਰੇ ਥਣ ਨੇ। ਅਤੇ ਬਾਕੀ ਅੱਗੋਂ ਦੋਸਤੋ ਗੱਲਾਂ ਨੇ ਨਸੀਬ ਦੀਆਂ, ਅੱਲਾ ਪਾਕ ਦੇ ਸਾਹ ਲੰਮੇ ਕਰੇ। ਅਤੇ ਗਾਂ ਨੂੰ ਦੁੱਧ ਤਾਂ ਦੋਸਤੋ ਤਕਰੀਬਨ 14 ਕਿਲੋ ਦੁੱਧ ਗਾਂ ਨੂੰ ਦੇ ਲੈਣਾ ਚਾਹੀਦਾ ਆਰਾਮ ਨਾਲ, ਅਤੇ ਗਾਂ ਕੋਲ ਇਸ ਟਾਈਮ ਦੁੱਧ 12-13 ਕਿਲੋ ਦੁੱਧ ਹੈ ਵੀ ਸਹੀ ਤੋਂ, ਅਤੇ ਗਾਂ ਫਿਰ ਵੀ ਨਸੀਬ ਨੇ ਦੋਸਤੋ, ਸਾਡੇ ਵੀ ਤੁਹਾਡੇ ਪਾਏ ਆ ਲੈਣਾ, ਭੁੱਖੀਆਂ ਬਣਦੀ ਹੈ, ਧੁੱਪੇ ਬਣਦੀ ਹੈ ਦੋਸਤੋ, ਇਹ ਕੋਈ ਨਹੀਂ ਜੇ ਦੇਣੀਆਂ, ਅਤੇ ਅਸੀਂ ਆਖੀਏ ਕਿ ਅੱਗੇ ਲੈ ਜਾਓ ਅਤੇ ਬਾਹਰ ਧੁੱਪੇ ਬੰਨ ਦਿਓ, ਅਤੇ ਕੋਈ ਸ਼ਾਇਦ ਪੱਠੇ ਨਾ ਪਾਓ ਜਾਂ ਕੋਈ ਹੋਰ ਵੰਡਾ ਛੰਡਾ ਖਲ ਵਗੈਰਾ ਨਾ ਪਾਓ, ਜਾਂ ਇਸ ਕੋਲੀ ਜੇ ਦੁੱਧ ਦੇਣਾ ਦੋਸਤੋ, ਕੋਈ ਵੀ ਨਹੀਂ ਦਿੰਦਾ, ਅਤੇ ਬਹੁਤ ਘੱਟ ਹੈ ਨਾ ਕੋਈ ਹੋਵੇ ਜਿਹੜੀ ਭੁੱਖੀ ਬੰਨਦੀ ਉਹ ਦਿੰਦੀ ਹੋਵੇ, ਅੱਲਾ ਹੀ ਜਾਣੇ। ਅਤੇ ਅਗਲੀ ਵੀਡੀਓ ਤੋਂ ਇਜਾਜ਼ਤ ਚਾਹਵਾਂਗਾ ਦੋਸਤੋ, ਆਪਣੇ ਮਵੇਸ਼ੀ ਮੰਡੀ ਟੀਵੀ ਨੂੰ ਸਬਸਕ੍ਰਾਈਬ ਕਰ ਲਓ, ਲਾਈਕ ਕਰ ਲਓ, ਤਾਂ ਕਿ ਤੁਹਾਡੇ ਤੱਕ ਮਜ਼ੀਦ ਵੀਡੀਓ ਪਹੁੰਚਦੀਆਂ ਰਹਿਣ। ਦੁਆਵਾਂ ਯਾਦ ਰੱਖਿਓ, ਆਪਣਾ ਖਿਆਲ ਰੱਖਿਓ, ਇਮਰਾਨ ਅਸਲਮ ਵੜਾਇਚ ਇਜਾਜ਼ਤ ਚਾਹੁੰਦਾ ਜੀ, ਅੱਲਾ ਹਾਫਿਜ਼।